زينات عسران شمونتنا قنبة تقرأ سر ميديا انه بفلما رست زينا أبا كتما خصوم زتخايدة آخيبا منبر سلامة نبا زقدد أمريحو زرزر لنا أبا كتما مغلا فتان فردي تواهبو كتسمعوكم جنرال سامورا يونس حدوش صاوعي تقريب الله حزنا يولنا تلفزيون تي بي اس كبه ساتلايت كوردي قدد كمزولو فليتو منا قديدو كنقركم ينام ኤርትራን ዲፕሎማሲያዊ ዓወታት ሓፊሳላ ነዚ ዝገበረቶ ጉዕዞ ዝምልከት ሓበሬታ እውን ኣለና ንሎሚ ናይ ዜናን ካልኦትን ዜናታት ሒዝናልኩም ኣለና ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ጀምሩ ሰናይ ክትታል تمالي على تهران شوعتن منبر السلامة أبا كتما أخصم تأكيبو عليهم نجام مونغو باباسات تقرأي تفاتير زرلو نايزي مرداء فللي كفتحو تباهلو لعول تطبيج تقبر الأخيبا نابا زقرد أمر حوزولو تصبصبات كوز أنجم يرملهم أبا مجمرتات أوعيتي تأخيبا نعونا سلامة زقرد لس أوعيتي نيرم انتوناقين سلمنتاي أبونا سلامة زيبو الأخيبا تكاير اللوهن زبل دمت حزبي بمحبرة ميدياتات مس بزحة كمن دقنا سمو أبونا سلامة زكاتة دبدابي بمصحف أوعيت أخيبا تلاقي خلهم يوم بخمس من قدد ما تأخيبات مالي ناينقوهم مستخفته نعونا سلامة نسوهم أبدقت الحب زعباهم ممكن الزارة بنازو الحطو كما زقارة واللمون أونا سلامة دمان نحيزي ملكتنا أخيبان تقول دا سلمن تايت تسوعون بمال زي مرر كما زنبر يوم زردو فلفلات نعم أخيبا نابنو سلامان موغاز كم تزراربون الساعة 3 ساعة دحر قطري دبداب صحيفهم سبات لئيهم نابت أخيبا انهم وصوب مريختي انتسدد لهم أبونا السلامان بزعبام انتاي كتزراربو خمزو عالكم زي فلتكو حزي متسيهم موز قوريلن زوصنكم وطاحني قور نزب المرسي كم زقرب لما يمتصب سبات ردهم زي كابتومنا أبونا سلامان حاسوا زدقفو زرخمنا يحبري تايوم بخالق الزما نبابونا سلامة أبوتات كيدم كزراربون فقارنيا يكون زبل حبريتا زلوهم اللهم سقازا بابو قيدا بزبل بمحبرا ميديا زنت الصحافة دماء نزير راقودهم تمال قرم ساعات كلتا بوصوان أبوتات مالتون بوصو أبونا يوحنسن بوصو أبونا ناتنائلن بتوقو بأيتو كيلم نب أبونا سلامة كزراربون كيدم نيرم تخقبروا زلوهم كيادتات حاويسو نمأمن إيكتا كحات حاويسو زرزرنت أبوتات قريب اللهم اللهم بار نزي سعو توقو بأي لومي تأكيبو يوزلهم دحر ساعات ما توقو بأينا أبونا سلامة نخركو أفليت أوام يبل يخون بر نزي حساب زوك أو مأكلات دماء تزقرب اللهم صاوعد دحر وصو مستوهاليو تبهيلو لهم أبونا سلامة أبا ميديا بزابوك على محدد أنا أبي تكرسيان ذلو حمق يوصع يزولكو نسو غيركا خبر نزول النغن تشكيمو يزلقو مسكال نايمك رايو إلهم منبر سلامة زرقمو كهانات بطيم يزموت كهانات فتحزو ساونو كهانات حافت بيت كريستيان كم لبهم زرفو زرفتي نوا إذا كل مليون سنكا نعمت 180 ويكلتا 100 شحن تابل كايسي حدا بعمت لا 3 مليون 3 مليون 400 شحن بعمت ركب الدموز مالتك حدث تعملتي كم يوم زبلوا نجارات أمه كم تجراي زبالة أمه كم زعين زبالة سخيلوا ما لا بايك تفو خلوا أباها ما يلتطوين كم يلا في عزو I can't وصي الله حزقين مدحنو يا ودايري ورد عند حرف يمبر سلازي كالو يزيك سبكر الله وي سلكا غدفون تحلكم مني زا مسقل ناي مكرا ملكتي زيا ناي كبر ملكتي يكونت زيا ناي بابا ملكتي يكونت زا مسقل زيا ناي مكرا مسقل ناي بويتا ملكتي حق خنزار بلا نزبخن قواسيلا كنموتلا خنسقللا خنصرفلا خننعقلا زي سمنا سم كنوهاب الله استقبلنا يا سلازي يجي فرحنا يجي فرح بسلامة تدوكب لي خل كاب بوصاون السلامة سمحنا ملخت بزبل أما حبروا ميديا زرقح صحو الزمن أخطو دمام بزترفو أحواتي بقويتان بصناعات حيلون تنكرم نتنكر سيطان مكلخال مأنتي خدكولو أطوار اكزابهر بمرؤ لبسو وقننا مس أحلقون سلطاناتن مزوم نزمن سلما زم حادرو قزاعتن كيخون صعارو زبليوم تي عالمن مستمع السماء زلو كفاءات منافستن ينبر مسجان دمنا يكونن زبل أب إفسون شدشة
12 ዝርገብ ናይ መጽሓፍ ቅዱስ ቃል በመጥቃስዮም ሐሳቦም ዘስምዑም ክቡራን ገዳማውያን አቦታት ሊቃውንቲ ካህናት ሰባክያነ ወንጌል ዲያቆናትን ምእመናትን ተረከብቲ እታ ንጽሕት እምነት መናእሰያት ዝኾንኩም ቅድሚ ኩሉ ልዕሊ ኩሉ እቲ ካብ ህፃነት ጀሚሮ ዘዕበየኒ ካብ ብዙሕ መሓዝተይ ፈልዩ ኣብ ቅዱስ ገዳም ደብረ አባይ እግረ ቅዱሳን አቦታተይ በመንኩስና ክስዕብ ዝሓርየኒ ኣብ እግሪ መንፈሳውያን መናንያን መምሃራኒ ምስጢሩን ጥበቡን ገሊጹ ፍጹም ፍቕሪ ክስዕቦ ዝጸውዐኒ ካብ ብዙሕ መከራ ሰዊሩ ክሳብ ዝዕለት እዚኣ ዝሓለወኒ ኣምላኽ ኩልና ዝኾነ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ምስጋና ይብጽሕዮ ብምባል ክቡራንን ክቡራትን ቅዱስ ጳውሎስ ከም ዝበሎ እቲ ጽርሐ ሓቅን ቀታሊ ነፍስን ዝኾነ ሰይጣን ኣብ ልዕሊ ሰባት ሓዲሩ ኣጽዋር ኩሉ ተሓንጊጡ እናተዋግአኒ ይርከብ ኢሎም ኣብታ ዝሓዝክዎ ዓላማ ጸኒዐ ንኽቕጽል ተጊኹም ብጸሎት ንኽትዝክሩኒ ብስም እግዚኣብሔር እላቦ እቲ ዝጀመረ መንፈሳዊ ተጋድሎ ድማ ብዘይደውታ ከም ዝቕጽለሉ ቃል ኣትየለኹ ናብ ሓቂ ንዕሰል ይብል ኣብ ፍኖተ ብርሃን ሚድያ ኔትወርክ ዝተረኸበ ሓበሬታ ክቡራት ተኸታተልትና ኣብዚ ጉዳይ ዘቐረብናልኩም ሓበሬታ ብመሰረት ክሳብ ሕዚ ዘረኸብናዮ ሓበሬታ እምበር ንሚዛናውነት ምጉዳልና ኣይገልጽን ኣብዚ ጉዳይ ዘለዉ ቀጸልቲ ምዕባለታት ብዝረኸብናዮ ሓበሬታ መሰረት ሚዛኑ ብዝሓለወ ክነቕርበልኩም ምዃንና ክንገልጽ ንፈቱ ዕርቅን ሰንያን ንኣቦታት ሃይማኖት ትግራይ ሰላም ንረሃዋን ንህዝቢ ትግራይ ተመኒና ናብቲ ዝቕጽል ትሕዝቶና ከነስግረኩም ሓው ነባር ተጋዳላይ ሕወሓት ስቡእ ተጋዳላይ ሙሴ ተኽለ ኣብ ዓድዋ ዘሎ ጉድ ብዙሕ እዩ ዘጉህ ክብል ገሊፅዎም ተመሊስካ ትሓስቦ ከለኻ ብዙሕ ዘጉህ እዩ በኸባቢኡ ጎነፃትን ዓመፅን ስደትን ኣብ ሓወልቲ ሰማዕታት ተጻሒፉ ዘሎ ኣነ ይጠራጠር ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን كميم زقل صوسك أبدوان زين سمع عدوك عدوى يا مكرني عدوى كل هذي طفينا زماناتنا طفينا فتحي زي رهبنا حزبنا فتحي أي رهبنا تلفزيون تي في اس كاب ساتلايت كورد يقدر كم زلوا أفليتهم بسلسة سومان كل تسبحفت النفل معوان أبد تقرأي تتعيش نتسعات كال تي في اس كاب ساتلايت كورد يقدر كم زلوا أبزوصو مجلس حبيرهم تي لعل ربع سبحفتي بحوار كوينهم كم زلت وزن قررلو تكال للعل خلت عامت كقلقل دحر مصنح بسنك بوليتيكا وصلوا فاينانساو محنقوان من محراراو تنصلن كاب ساتلايت ناي مراد حدقان صلالي وكم زلوا قليصهم مرحنا تتكال أنا مرحنا زهي وتكال يطفأ زول بهراو عاقم نزحاز حيلي كقطمون قطمو كسعرن كم زي كألا بمقلات نقزيو عنقفات قطمو مهلاو فليتهم تي في حقزتين ترخيبو كاب حدقا مراد كدهن انت زي كون ما بالسفلية أو رادبات مليسو كم زخل فليت اللهم تنتاني بوليتيكا تقراويا ماني لسفا ودمرسام هاجر كمي مسرد تمكروكي هالوكا اخل مدلاوكي وننكا نهاجر الكا واقع مغفار قرآتو هاجرات عالو قلوش أبيلو زمهرنا يلوم هاجر كمي كمزهن زي فلطو نعوقها زي تدالو كورد أبر بعد عدتات تبتينهم مجهر شعب تركز نورا عبي عقمهم جيب أبتيرهم بعبد الله وجالان زمرح بيكيكيز بهالبارتي نو مور مقنصال بس حزم ستوركت حبيرنا انا خنبر زغبنا نازل كوي اقوم زله كونكلوجن واسيو بيكيكي اوفيشالي ناي مقنصال ناي كورد غزات ناي كورد هاجر ناي مسرات علامو دروب كديفو اوفيشال اقرباون قدم قلت عامت ولا 3 عامت واي مسرتان هنصتن هاجر كلاريتي انتس إنك أقول بتسدي سو مسرتان انتنا هاجر كلاريتي يدلي جلس النت يدلي فلتات يدلي ساينس يدلي نردع خوابي خام ردع يدلي نعلم تمكر من باب يدلي سمعي تكون قول لا يكون قول لن تكون تلو حدا غيري قول لن تكون تلو كالو تقصل حتى لو وانجلي أنا قتلك على متخكلي نازل البوليتيكا يمسك إذا سلازي تحسز اللي عزله كافلتات يكون كافلتات كم زي يكون مقتنع ولا لا كافلتات أفلتات وده هاجر كما الناس ديبيت جبر له دوكيمنت يكون المجمرة صعبة أب كتما مقالة فتح فرد توهبهم نبارنتو كتما مقالة فلا كتما حدنت أبي أور عزونا مل السلام أمارة زوالة تخصاصي
تمالي ساعة تشعات ربع اندحر قطري أبا كفلة كتما عد حقي داقما مسال لابز بهار فولي كبابي سريدا قطرة بارو سلسة شموانت سلسة تشعات تجز عينتا مكينة قل في سيرو بمقطاو جمد إلكتريك تا مكينة فتاتي حقت إمو أرعيلو كخيد أو تخوابي بستوافر أكالات سلطان حبرة سبن إيد بيدا بقوت سطر معالو أزازي بوليس تخفل ختما حبيرو بوليس كفل ختما عد حكي إيد بيد مزقوات ساريو شعو كسي مس تمسرتو بيتفردي تخفل ختما دما مزقو مرميرو تفعاتن يخوينو سلزرهبو بطرو مع سرتي شمونت عامتن بر 4 شحن كوتصع كام زو السنة مكتل إنسبكتر قبر رصوت وسيخو أرديوم جنرال سامورا يونس بطبنجا بسقا من أسين فقرات أطعو كبلي قبايلوم أبا تقرأي زلو مرحنة اللي قال نزي قدايت أطعو كبولو دما ساوعيتها قريب اللهم بطبنجان بسقا من أسين مفكر أطعو كبولو اللهم أبا تقرأي زلو لقاونتي هون مراحتي هون جنرالات زياق حاسول لهم بسفحو قفا منعسي كايدالو إذا قداي زين انتا عينت نقر حيزو كمتسي خيلي الكات حسب زياد زبط لمدوها في عمليات تمهيرهم صمدو وصيت ياز مثلنا أنا نتكلل نابي كوسدو يخيل زم سوات ياتون بزعب حزبي بزعب زلنا حزبي تنكت ناي سلام تنكت أجندهم يكون من لا توجي سلازل لحد سوان سخون سلا يكون كاتو وتكون تخلي زلو بوليتيكاو نطفتات سلاماو كوينو نقصل انت عينت مفتاح حساباتي كهلو زخيل سقايس كا وقي يلن حزب سقات راح اكيبكا وقي يل دقنا عينوكم ايتكففلنا كبل ኤርትራ ንውድብ ሕቡራት ሃገራት ብዛዕባ ጽምዶ ንሰላም ዝገልጽ ተመክሮ ኣካፊላ ተባሂሉም ልኡኽ ኤርትራ ብውድብ ሕቡራት ሃገራት ንቢሮ ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት ንሰላማዊ ጻዕርታት ዝገልጽ ናይ ቪድዮ መልእኽቲ ከም ዝለኣኸ ተገሊጾም እቲ ልኡኽ ኣብ ዝለኣኾ ደብዳቤ ኤርትራ ካብ ዝሓለፈ 1 ዓመት ትሒዛ ጽምዶ ንሰላም ብዝብል መሪሕ ቃል ኣብ መንጎ ማሕበረሰባት ዝግበር ናይ ምርዳእ ናይ ባህሊ ምልውዋጥን ህንጸት እምነትን ንጥፈታት ኣብ መሬት ከም ዘሎ ኣፍሊጡ እቲ ብደረጃ ማሕበረሰብ ዝምራሕ ጽምዶ ንሰላም ኣብቲ ዶባት ዝነብሩ ዓበይቲ ዓዲ መናእስያትን ደቂ ኣንስትዮን ስድራ ቤታትን ተሳትፎምሉ ዘለዎ ንጥፈት ኮይኑ ዕላምኡ ድማ ብሰንኪ ጎንፅታት ምክፍፋልን ዝተጎድአ ማሕበራዊ ምትእስሳር እንደገና ንምህናፅ እዩ ይብል እቲ ቪድዮ ልኡኽ ኤርትራ ኣብ ደብዳቤኦም እዚ ተመክሮ ማሕበረሰባት ባዕሎም ዝውንንዎ መንገዲ ብኸመይ ጎንፅታት ከም ዝፈትሑን ኣብ ባህላዊ ንቡርነትን ሓበራዊ ሓላፍነትን ተመርኪሶም ከመይ ሰላም ከም ዘስሩን ዘርኢ ህያው ኣብነት እዩ ክብል ገሊጹሎም ምስቲ ደብዳቤ ተታሒዙ ተለኣኸ ቪድዮ ኣብ ውድብ ሕቡራት ሃገራት ዝግበር ዘተታት ብፍላይ ድማ ብዛዕባ ማሕበረሰብ መሰረት ዝገበረ ህንፀት ሰላም ኮሚኒቲ ቤዝድ ፒስ ቢልዲንግ ዘለዎም ኣቀራርባታትን ተወሳኽቲ ሓሳባት ንምሃብ ክሕግዝ ከም ዝኽእል ተሓቢሩ ኣሎ እዚ ጉምቲ እዚ ኤርትራ ምስ ውድብ ሕቡራት ሃገራት ዘለዋ ናይ ምትሕብባር ርክብን ዘረጋግፅ ኮይኑ ተረኺቡሎ እዚ ብወገን ኤርትራ ዝተለዓለ ሓሳብ ኮይኑ ብኻሊእ ወገን ድማ ጽምዶ ከምቲ ዝተባሃለ ናይ ሰላም መስርሒ ዘይኮነስ ናይ ሓባር ጸላኢኻ ንምጥፋእ ዝግበር ዘሎ ናይ ኩናት ጥምረት እዩ ክብሉ ይገልጽዎም ኣብ ዝቐረበ እዋን ብዘመነ ካሴ ዝምራሕን ብዝተፈላለዩ ውድባት ዝቖመ ጉጅለ ልኡኽ ኣማራ ፋኖ ብሄራዊ ንቅናቄ ፋኖ ምስ ወከልቲ ሕወሓት ምዝራብ ናብ ትግራይ ምርሒ ምንባሩ ምንጭታትና ገሊጾም ይኹን እምበር ዘመነ ካሴ ምስ ሕወሓት ዝገበሮ ስምምዕ ምስጢራዊ እዩ ብዘይኣፍልጦ ሰራዊት ፋኖን ብውልቅኡ ዝገበሮ ምዃኑ ድማ ነቲ ዝተጠረፈ ምንቅስቓስ ፋኖ ከይብትኖ የሻቕለሎም ዘመነን ልኡኹን ብስም ፋኖ ምስ ሕወሓት ምስ ተራኸቡ ውፅኢት ናይቲ ዘተ ይኹን ስምምዕ ናብ ፖሊት ቢሮ ኣማራ ፋኖ ብሄራዊ ንቅናቄ ፋኖ ኣየቕረቡን ተባሂሉ እቲ ዝገለለ ድማ እቲ ካብ ትግራይ ምስ ተመለሰ ብቕፅበት ምስ ዘመነ ኣብ ትግራይ ጸንሐ ዝናቡ ዝተባሃለ ኣመራርሓ ኣብ ማርሸት ዝተባሃለ ናይ ፋኖ ኣመራርሓ ዘይሕጋዊ ጮያ ምፍጻሙ ጥርጣረታት ክፍጠሩ ገይሩ እዩ ዝናቡ ነዝተልእኾ ካብ ዘመነ ከም ዝተቐበለ ምእማን ካብዚ ተግባር ክቁጠብ ንዘመነ እውን ካብ ካልኦት ኣባላት እቲ ጥምረት መጠንቀቕታ ከም ዝተለኣኸሉ ተሓቢሩ ኣማራ ፋኖ ብሄራዊ ንቅናቄ ምስ ትሕዝ ዘለዎ ውሽጣዊ ምፍልላይን ድኹም ውድባዊ ኣቃውማን ምስ ካልኦት ሓይልታት እቲ ክልል ግንባር ብምዃም ናይ ነዊሕ እዋን ረብሓ ህዝቢ ኣምሓራ ከረጋግዝ ዝብል እውን ቀንዲ ስጋት ኮይኑሎም አሁን ላይ ከፌም የተመታበት ትልቁ ምክንያት ከህወሓት ጋር ከምንሰራ እንደውም ከፕሮፌሰር ጌታ ጋር የሆነች ቪዲዮ አይተናል ከህወሓት ጋር ከምንሰራ ከዚህ መንግስት ጋር ቁጭ ብለን ጥያቄያችን ብንነጋገር ሁሉ የሚል ሐሳብ ነው የነበረው
በቃ ከህወሓት ጋር መስራት ማለት አማራን ማጥፋት ነው። የአማራ ጥያቄዎችን ሙሉ በሙሉ ጥያቄዎቻችን ህወሓትን የሚመለከት ነው። ስለዚህ ከህወሓት ጋር አንሰራም የሚሉ ሰዎችን የማጽዳት ዘመቻ ነው። ክንዴ ላይም ደረጃ ላይም ሲደረግ የነበረውን ዘመቻ ሙሉ የሰሜን ጎንደርን ሁሉ ኃይል ሰብስበው እነሳሚም በሰሜንም አድርገው ደረጃ ሊመቱት ነበር። እንግዲህ ያው መክቶ ነው የመለሳቸው ማለት ነው። እነዚህ የሚያደርጉት ዘመቻ ምንድነው? የሟ ለህወሓት የመንገድ ጠራጊነት አይመችም የሚባሉ ሰዎች መግደል ነው ትልቁ ዓላማ ማለት ነው። ወባንተ ላይ ተሳካለት፣ ካፌ ላይ ተሳካላቸው። ከዛ በኋላ ደግሞ ደረጀን ሞከሩ። ደረጀ እዛ ደንቢያ ላይ አልቻል እንግዲህ ወደ ተሾመ ሞክረው ነበር። ይሄ ነገር ነው እየሆነ ያለው ማለት ነው። ስለዚህ ሟ ጎንደር ላይ በሰፊው አማራ የሚሸቱና ለህወሓት መንገድ አይመቹም የተባሉትን ለመምታት ነው እቅዱ ማለት ነው። ብዙዎችን ፈጽሟል። የቀሩ የተወሰኑ ሰዎች ነው። እነሱንም እንግዲህ በበላይነት ውጧቸዋል። አሁን አበ ከተማ ባህር ዳር ዙሪያ ቅንበባ አበስተባሃለ ቦታ መንግስትን ምልሻታትን ተኸባቢ ንካህናተ ቤተ ክርስቲያንን ነበርትን ኣብ ዕለት 24 ጎንበት ማለትውን መዓልቲ መረፃ እዋን ኪዳን ኣይብጻሕኩምን ስርዓተ ቅዳሴ ኣይፈጸምኩምን ብዝብል ምኽንያት ኣሲሮሞም ከም ዘለዉ ተፈሊጦም። ክልል ኦሮሚያ ኣብ አርሲ ወረዳ አስኮ ብዛዕባ ዘጋጥመ መጥቃዕቲ ካብ ምንጭታትና ብዝረኸብና የሓበሬታ መሰረት ህይወቶም ዝሓለፉ ዝተረጋገፀ 53 ሰባት እንትኾኑ ዝርከብሉ ዘይተፈለጡ 190 ሰባት ዝቆሰሉ 47 ሰባት ዝተጨወዩን ገንዘብ ዝሓተተሎምን 6 ሰባት ዝተቃጸለ ገዛ 308 ዝነደደ ቤተ ክርስቲያን ክልተም ተመዛቢሎም ኣብ እሬቻ ማእኸል ዝተዓቀቡ 789 ተመዛቢሎም ኣብ ሱንቴ ማርያም ዝተዓቀቡ 691 ተመዛቢሎም ኣብ ከተማ አስኮ ዝተቀመጡ 262 ተመዛቢሎም ኣብ ሌንጮ ኦዳ ወራምቦስ ቦጎዳ ኮበሬ ዝተዓቀቡ 130 ጠቅላላ ተመዛበልቲ 1875 ጠቅላላ ተመዛበልቲ ድማ 1875 ምዃኖም ተፈሊጡሎም። ክሳብ ሕዚ እቲ ተኽሲ ካብ ትማል ንግዋት ሒዙ ደው ኢሉ ይኹን እምበር እቶም ዝተመዛበሉ ወገናት ናብ መረቦቶም ክምለሱ ኣይከኣሉን። ኢትዮጵያ ዕዳ ብዘይ ምኽፋላ ክትክሰስ እያ። ናይ ኢትዮጵያ ዩሮቦንድ አለቃሕቲ ዘይተኸፈለ ዕዳ ብዝምልከት መንግስቲ ንምኽሳስ ናይ ሕጊ መስርሕ ከም ዝጀመሩ ተገሊጹ። አለቃሕቲ ዩሮቦንድ ኢትዮጵያ እቲ መንግስቲ ዘይከፈሎ ናይ $1 ቢልዮን ዕዳ ብዝምልከት ክስ ንምስራት ዘኽእሎም ናይ ሕጊ መስርሕ ብወግዒ ከም ዝጀመሩ ዓለምለኻዊ ሚድያ ብሉምበርግ ምስቲ ጉዳይ ቀረባ ርክብ ዘለዎም ምንጭታት ተወኪሱ ከም ዝጸብጸቦም አባላት ኮሚቴ ወናንቲ ቦንድ ኢትዮጵያ አድሆክ ቦንድ ሆልደርስ ኮሚቴ አቤት ፍርድ እንግሊዝ ክስ ንምስራት ከም ዝጀመረ ዝገልጽ ናይ ቅድመ ክሲ መጠንቀቕታ ደብዳቤ ዝሓለፈ ሰሙን መንግስቲ ኢትዮጵያ ከም ዝለኣኸ ብሉምበርግ ገሊጹ። ውሽጢ ቤት ፍርዲ ዝተፈጸመ ዘሰንብድ ቅትለት መዘራረቡ ኮይኖም ኣብ ወረዳ ሆለታ ወልመራ ቤት ፍርዲ ኣብ ዝተፈጸመ መጥቃዕቲ ውሳነ ቤት ፍርዲ ኣብ ምንባብ ዝነበረ ዳኛን ሓንቲ ተኸራኻሪትን ህይወተን ከም ዝሓለፈ ኣክሰስ ቱ ጀስቲስ ኢኒሺየቲቭ ኢትዮጵያ ፍሊጦም። ከምቲ መረዳእታ ጉዳይ ክርክር ስድራ ቤት ትርኢ ዝነበረ ዳኛ ወርቄ ፋካንሳ ውሳነ ቤት ፍርዲ ኣብ ምንባብ ኣብ ዝነበረትሉ እዋን እቲ ተኸሳሲ ብድንገት ብዘውፅኦ ሽጉጥ ንዳኛ ብጥይት ወቂዑ ቀቲልዋ። ኣብቲ ጉዳይ ትከራኸር ዝነበረ ተኸራኻሪትን ብተመሳሳሊ ብተኸሳሲ ብዝተተኮሰ ጥይት ኣብቲ ቦታ ህይወታ ከም ዝሓለፈ ተፈሊጡ። ሓደ ውልቀ ሰብ ተዓጢቑ ናብ ኣዳራሽ ቤት ፍርዲ ክኣቱ ምኽኣሉ ናይ ቤት ፍርድታት ጸጥታን ምርመራን ኣሰራርሓ ክሳብ ክንደይ ድኹም ከም ዝኾነ ብዝሕዝን መንገዲ ኣርእዩ ክብል ኣክሰስ ቱ ጀስቲስ ኢኒሺየቲቭ ክብደት ናይ ፍጻመ ገሊጹሎም። ኤርትራ ካብ 1 ጥሪ 2027 ዝጅምር ናይ 2027 ክሳብ 2029 ዕድመ ዘለዎ ኣብ ቁጠባውን ማሕበራውን ባይቶ ሕብራት ሃገራት ኢኮሶክ ተገልግል ተመሪጻ። ኣብ መበለ 85 ስሩዕ ዓቂባ ሓፈሻዊ ጉባኤ ውድብ ሕብራት ሃገራት ዩኤን ጀነራል ኣሴምብሊ ብዝረኸበቶ ልዑል ደገፍ ድምፂ ኣባል ሃገራት ሓንቲ ካብ ምክትል ፕሬዚደንትታት እቲ መበል 81 ሓፈሻዊ ጉባኤ ኮይና ተመሪፃ ከም ዘላ ዝዝከር እዩ። ኤርትራ ምስ ካልኦት ተመረፅቲ 16 ሃገራትን ምስቶም 5 ቀወምቲ ኣባላት ቤት ጽሕፈት ጸጥታ ማለት እውን ቻይና፣ ፈረንሳይ፣ ሩስያን፣ እንግሊዝን ኣሜሪካን ምምዃን ነቲ ናይ ሓፈሻዊ ጉባኤ ቤት ጽሕፈት
بحبار كتمرح يا مسيرترا بحبار مكتل بريزيدنت كونن زتمرص حقرات افغانستان فنلاند ግብጽ ሊባኖስን ፓራጓይን ዚምባብዌን መሆናን ወንተ ፈሪጥሎም كبرات تخطاتلتنا نسعز حزنايم زينات هذا زم تخطاتلكم يمسل نيرم سلام نجب تقراي سلام لكل ودسن